السلام عليكم ورحمه الله وبركاته ادي لي سلامه دمانتي نسود وهذا ورجينا دمانتي ان عافمات قبطان انت كذب ان عشر كان وحا انه دنبيه ان سو قادنا روها سيمبل بندلوم كي ان ابلكيشن او سيمبل هرمونيك موشن كو عشر كان دنبيه ان سو قادنا ان وحا روها marka lesson exercise ku qoran page ka 27 lesson exercise kaani wuxuu ku yaala lesson exercise kaani wuxuu ku yaala page ka 27 lesson exercise ka sarna manta oo simple pendulum ku leeyahay 12 xabba inaan ka jawaabno 12 xabba oo lesson exercise ka beesha ku qorna xarma inaan ka jawaabno wuxuu yaala page ka 27 page ka 27 ku yaala marka page ka saga fiirnaysa waayay su'aasha ugu horeysa waxa leeyahay answer this question su'aalahan ka jawaab su'aasha koowaad waxa uu leeyahay take g g the acceleration due to gravity acceleration ee tooma g da waxa uu qaadanayaa su'aalahan 12 ka xabinta ka calinays mar walba u baahan tahay waxa uu qaadataa 9.8 meter per second su'aasha koowaad waxa lagu diray find the length l soo hel oo centimeter ahaan ku soo hel hadii pendulum ka period ku kula mid yahay 2.50 second length yar ugu diray su'aasha fiiri su'aasha koowaad iyo waxa ay samayn fiiri marka su'aasha koowaad given kan uu siiyo qoro given maxaa lagu siiyo fiiri waxa lagu diray marka length ga soo hel jiidada mar walba waxa uu qaadanayaa lagu dhahay 9.8 oo meter per second ah square ugu qaado waxa lagu siiyay period 2.5 ayaa lagu siiyay period ka ayaa t maxaa lagu siiyay waa 2.5 ayaa lagu siiyay oo second ah su'aasha lagu diray marka maxay tahay length ayaa lagu diray soo ma length ayaa lagu diray aniga qaacidada period marka aan soo baranayna maxaa dhayn halkan soo fiiri period maxaa dhayn waxa lagu wadaa 2 by radical l oo la hoos dhigay g soo ma hadda waxa loo baahan yahay maxay tahay marka hadda waxa loo baahan yahay waa l si l loo helo maxaa leena inta maxaan saareyna square aan saareyna tiidan kaligaa meesha taala ayda maxaan saareyna square igno saar tiidan laba jeer isku dhuf maxaan qoray t square 2 iyo by laba jeer isku dhuf 4 by square l iyo square kaas macnaa square ka radical ku isla baxayaan lg ya meesha ka soo hareeso oo seeya meesha maxaa u qarsan maxaa leenahay hal ayaa u qarsan l si aan u helno maxaa sameeyna marka isdhaaf isku dhufo oo maxaa sameeyneysa waxa leeyahay g dana t ku soo dhufo waxaan qoray g iyo t oo la square gareey waxay la mid tahay hal 4 by square ku dhufo 4 by squareig l ayaan leenahay l aan u baahanahay meel walba maxaa u qaybinayna marka 4 by square u qaybi inta maxaa u qaybina 4 by square u qaybi 4 by squareig 4 by squareig la baxaysa sidaa darteeda waxa leedahay l waxay la mid tahay ama qaacidada ugu weynahay g iyo t oo la square gareey oo loo qaybi maxaa leenahay 4 by square hadda qaacidada ugu bedel marka inta hadaa fahantay qaacidada ku bedel bas qaacidada maxaa sameynaysa ugu bedelanaysa waxa leedahay l soo qaad g ma qaadan si uu qaatan la hay 9.8 oo meter per second square ah way yahay t na ma qaadan la siiyo t na waxaan la siiyay 2.5 oo la square gareynayo oo la hoos dhigay maxaa leena 4 by naftirkeeda bedel 3.14 oo ayada maxaa leedahay square sar l waxay kula mid tahay way waxaan ku sheegay in gazetti fiican maraya 9.8 aan isoo qaad marka loo jeedaa ma 9.8 meter per second square ma loo jeedo tirada way yahay waxaan leenahay 2.5 kaani laba jeer isku dhufo 2.5 oo lagu dhuftay waxaan leenahay 2.5 maxaa soo baxaya 2.5 ku dhufo tirada soo baxaysa meen qowa ani dib 2.5 lagu dhufta 2.5 maxaa soo baxaya waxaa soo baxaya 6.25 waxaa kuu soo baxaya 6.25 hooseeyaha imow 3.4 maxaa dhahnaa iyadana 3.4 taa laba jeer isku dhufo 3.14 waa oo lagu dhuftay 3.14 waxay noqonaya 9.89 soo maanta waa afartaana lagu sii dhufanaa afar kusii dhufo afar hooseeyaha taa maska baabiyey lagu sii dhuftay afar dheh lagu sii dhufto afar afar haddaa kusii dhufto waxaa imaanaya 39.4 ayaa imaanaya wala jeeda soo
وراك ولا جدو كدي محل سمينا كدي محل هذا هاي كرياء سكروا سجال دي بعسديدي أو حكروا فنا سالح دي بع لبعطني إيشان كروا فو محل سمينا سا محل هذا هاي سجال دي بعسديد محل هذا سجال دي بعسديد أو لقوا فتاي محل هذا لح دي بع لبعطني إيشان لح دي بع لبعطني إيشان ويا ترى لو كوسا بعد كدي وحاجو قيب السعر ترى لو سحاجو قيب السعر صدنا إيه سجال دي بع هاو قيبنا إيه سا أفر سدة هاو قيبنا إيه سا سدة أفر قيب عبو صوبعة هاو قيب عشان لين في قاوح وكل بيدي مع المرجدة لين في قاوح وكل بيدي الله يلاحي هاو قيب عشان شان هدي لسوب بيحي لمحي لابي النقرين هدي لسوب بيحي وحالينا هاو قيب ليه البيك راح سي مركب وحالو لي جواكتو حقصو صار إيه سا سنتيمتر هان زوان تنورتو ومتر لكن سؤالش اللي بودره محيات سؤالش اللي بودره محيات جواب هذا سؤالش كواد وحاكو صورة هذه ساعة سنتيمتر أهم هل كان مركي ترى أن سؤالش كواد أنت عم كوسا بحلو كدي بقى وحاكو رفسنا ساعة إذا مركي سنتيمتر متر لو بدلها لو قيبينا هذا مركي سنتيمتر لو سو بدلها وحاكو رفسنا ساعة وما حاكو رفسنا إن علينا هل بيبيع لح بقول كل فمر هل هذا اللي أنت جاوي كل مدي هاي هل بيبيع لح الله كل فتاي بقول بقول هذا كل فتاي مركي حين قنا ساعة كوسا بحاي بقولي لحدن أو سنتيمتر عم كوسو بحاي بقولي لحدن سنتيمتر سؤال شو إلا فهم أمرين هل مرة كوسو عليه بوسينا مرك وحال ولا جيدا إذا مرة ربي أنت عم قال تينا أنا بوسي مرك كواد محل أنا تي سوائل أنا تي سكوير تي وحال كوير جينا مرة بو تو باي رديكال إلا هوس بيجي جي وحالنا هسي رديكال كان أربعة بين سكوير سا تي سكوير جينا قلنا أنت فور باي سكوير إلا كوسو بحاي جي جي أنت كوسو في جي تي سكوير هل 4 باي سكوير كله في عندنا كوسو بحاي سناف اسكو كله في ناي 4 باي سكوير قيمي قاعده ال ويلا انا هدا او باهنت مره مخايدك سدونا وحالنا ال وحال ولا جي تي سكوير او لو قيمي 4 باي سكوير جي ما حكو بدل 98 تي ما حكو بدل 2 دبع كونتو وا سكوير غلين هدي سكوير غلين ما حينا سو بحاي 6 دبع 20 شن 98 ان كله فني هوسيان 4 باي 3 3 دبع 4 تو 2 جير ان كله فني 4 تانا كو سيرو فني ودنبين ما حينا سو بحاي هل دبع 6 متر هل دبع 6 متر كامل كو سو بحاي كدي ما حدا اناي انغا سنتيمتر انا غير كون كا كو فرم حينا سو بحاي 106 سنتيمتر سؤالش كواد ورجينا انا ود فانتين تمام ايش هذا ابو احنا سؤالش لا بعد الموت سؤالش لا بعد سؤالش لا بعد محل سمينا تير سؤالش لا بعد طيب كواد سؤالش لا بعد وابو سينا في مرك سؤالش لا بعد وحال لو دير لينثيغا سوهل هدي بيريود وكل مدي هي 3 مركا وحال لو جيدا ديفن وا مرر بايدا جي وحا او قادانيه 9.8 متر بير سكند سكوير والله جيدا زمان الا لو دير لكن تي دا ما انت وحال لو دير وحال لمي تاي وا 3 كليه دبيع دبيع ودوتا 3 بقول ما وا 3 كليه دبيع دبيع على صحمه تريس 3 سكند أنا يتيده هذا الصهر لما ال هذا اللي رادينا ال محلولة قاعدة ال محل ال محلولة جي تي أو سكوير جري أو لقي في فور باي سكوير أنت عصير كده من قبل الجي محل قاعدنا سجال دي بعسداد متر بالسكر سكوير وقال تينا محل السي تينا سدح سكوير جرينا كده محل قايبين هنا ترى ده هاسة ترى ده صحيح فور أو لو رفت باي محل بدل نسدح دي بعفر طبعا كده بقى سكوير جرينا حين أصاب حي هالكاس سجال دي بعسداد ومتر برسكر سكوير جا الله يقول فتاي أنت لما بجر سكور فوا سجال أو سياح إماو تنا لما بجر سكور فوا كدي بأفر كسيرو في محي مانا وحكوي مانا يواتنا صدنيا سجال دي بع أفر سدح سداد أفر يحكوي مانا كدي بسجال دي بعسداد يقول في مرك سجال دي بعسداد وحكوي في سنة يسا سجال دي بعسداد يقول في سجال محي صاب حي سيال سديت كله فوات طبعاً يلا سيال سيال كله سديت ليكو تضربه كبر سديت تانية سديت لبيع أنت عصاي معي سديت لسديت لبيع لو ويا لو قيمة مركدي محاوقة بين هوا سيال يقو قيمة لبيع أف سديت أفر يقو قيمة أنت عصاي سوق قيمة أنا محاين أصو بحاي نتيجة قدام بس صو بحاي هذا يقو سوق قيمة سكرتان معكوس صو بحاي دهنا لبعد لبيع عكو صباحا لبا دبي لبا سدح عكو صباحا لبا دبي لبا سدح ترى كلا كوسو اكتو لح سومان كدي ابروكسيميت كسو قياس وحالين لبا دبي لبا
أفر على لين حلبيك رأسي مركب لين ثقة لين ثقة حلبيك أنا رأسي أنا محلينا هو متر تلو ما ليه مركب ما أنت سنتيمتر أهم كسر صار مركب ليه سامان مايا سيادر تي ما يشاف كل عفسة أنت على سامينه واسكو سو قيبين هسا قاعدة ده ورا وسو برتاي هالمرسيت واسكو غرفه سؤال شال بعد ما يشاف وقت تجينا سؤال شد حد ما هو find a period period نفتر كيس سؤال ما أنت لين ثقة وكل مدي هال لبع لبعتني يشان لين ثقة وكل مدي هاي هل دبع لبعتني بالشان فيديو كنفت الكيسة الغودة سؤال شا مرينا متهوى وسؤال شا سدحادة مرينا سؤال شا دحادة مرينا جي مروا بحاو قادينا سقال دبع سداد متر برسكر اسكواري وحالا ده ال وحان سورة ديسا تيد مان سورة دي تيد نفت الكيسة الرادي ال لو حاو قادتا ال وحالو سي سؤال شا دحاد هل دبع لبعتن إيا الشان أو متر هل دبع لبعتن إيا الشان أو متر الغودة تي سوهل تي محل ورا تي محل ورا 2 باي ريديكال ال او لهوس دي جي تي دي نو سو قال 2 باي ده ريديكال marka dhaano ال maxa ku bedelayna tiradina la siyo ah 1.25 iyo 5 lahoos dhigi g na maxaan ku bedelayna 9.8 kadib waxay kula mid tahay leh maxaa sameeyneysa marka intaan arday inta badan ku wareeray maxaa sameeyneysa waxa leedahay 1.25 iyo 5 ايش كوت سجال دي بحسدات بس يقو قيبي كدي بحي كو صوب بحريني كالكا تابو انت عزل يا عربي ايدي بالله واجلس حاسة مين ايسا هل دي بحلا باتن يشنون وقيبي كلية دي محاو قيبي ايسا سجال دي بحسدات وقيبي تير مكاقا صوب بحلا ايسا تير دي كاقا صوب بحضا عريني كالكين ايسا مير مكسي اوفا ان محلين حقاس و 2 باي سيادة اصو قاداني 2 باي سيادة نو اصو قاد كدي محلين ريني كال labada marka isku qaybin waxa isoo baxa leedahay ever dhibic 10 iyo 2 waa yahay 7 iyo 5 tiro badan soo baxayso 7 iyo 5 konta iyo koob intaas ka qaadan kadib hadda xidid iga saaray marka inta xidid ka saar xididkii aad taabanay maxaa gelinaysa ever dhibic gali waa 10 iyo 2 7 iyo 5 kadib maxaa leedahay konta iyo koob 7 iyo 5 konta iyo koob intaas aad gelinay waxaana ka soo baxayo tira kale to ever dhibic tira ka soo baxayso soo soo ma xalayna tigeer waxa kula mid tahay 2 by taaxid marka laga saaro waxa kaaga soo baxa leedahay ever dhibic 3 5 iyo 7 tiilaad waxa kula mid tahay marka 2 daada la inta ku dhufso bis lagu dhuftey laba dhibis by meesha noota laba noo dhuf maxay noo imaanaya ever dhibic konton konton by the sidna ugu raaci kadib second ay noo soo baxay adan jawaabtaas aan qaadayna مع سمينا الان بدلنا هل دبع لباتن يشان لو قيبي سغال دبع سديت سو قيبي سو قيبي لبضان ابر دبع لبية طوان تلاتن يشان كنت يكو حيد كسار كدب 2 باي 2 باي دانا محاكو رفانه انتا محاكو سو بحايا ابر دبع باي دان سيادة اسو قادة نقو وحا سمينا كرتا دانا باي دان عايدة او اديك سنين حد ما يشان مركا اتاقان تدارتا دانا باي او بانين وكسي رفان كرتا او باي قيمه هذا ما يقوى سدح دبع عفري طوان كل رفو هذا باي ماشي كسي انتنا way ka sii fiican tahay oo su'aasha marka waa su'aasha saddexaad waaye su'aasheena afraad aan galayna su'aasheena afraad waa si fiican loogu jeedo video smug duwa muddiin saaxiib iyo fiirsa waaye su'aasheena saddexaad taas ku dhamaad su'aasha afraad loo jeedo mo su'aasha afraad waxa leenahay waxaa lagu siiyay period ayaa lagu diray waxaa lagu diray length su'aashaas aydan waxa leenahay waan ka tageynaa oo su'aasha hore la mid tahay sida tan hadda waxa la leeyahay waxa leh su'aasha shanaad imaaw find the length lengthiga ay raadi period ka yar waa lagu siiyay period hadii lagu siiyay maxaa sameynaysa aydan tii hore kala tan aan kaga shaqeeyo tii hore kala inkasta oo ay la mid tahay aan ka shaqeeyno tan maxaa lagu diray find the length lengthiga ay raadi lengthiga lagu diray jiida iska dibna waa soo baxay jiida meter per second square waxaa lagu dhahay su'aashan shanaad tiidaada u qaado laba dhibic maxaa lagu dhahay 2.25 oo sekan u qaado laba xalayna afaraad tii hore lama taanaan waa shan waxaa leena waxaa lagu diri maxay tahay marka lengthiga soo hel aniga lengthina waxaa lagu helaa maxaa dhahanay lengtha da u baahanta waxaa lagu helaa g iyo t oo la square gareeyo oo loo qaybiyo 4 by square g daada maxaa u qaadanay g daada waxaa u qaadataa 9.8 u qaad lagu dhuftayna tiida maxaa u qaadanayna tii aydana laba dhibic labaatan iyo maxaa u qaadanay shan oo la square gareeyey kadib u qaybi 4 by dan square u qaybi
4 باي سكوير وقيمي حكوس وبحي صدر يسجل نبيع أفر سدح سداد أفر يكوس وبحي كده بتن لبجر سكور فوق وحي كسر بحي سجل نبيع سداد يقول في زاد لما نبيع لبعطين الشم لبجر سكور فوق حكوس وبحي لنا سجل نبيع سداد عن يسوق لو رفتي لما نبيع لبعطين الشم أو لو رفتي لما نبيع لبعطين الشم الله يعني لما نبيع لبعطين الشم أو لو رفتي لما نبيع لبعطين الشم حكوس وبحي شن دبع عقوس وبحاي شن دبع إبر له لبعطني شن عقوس وبحاي كدي بنت أو قيمي صدني سجال صدني سجال دبع أفر سدح سديد أفر وقيمي أنت ما فاهم كده زمان تعسى وحقوله فني أو كلية سجال دبع سديد ترى هذا عقوس وبحاي ترى هذا مركب عقوس وبحاي وضم بهم حاوسي قيمي حاو قيمي صدني سجال دبع حاو قيمي إسا ان افر سدا سديد افر طيب عقو صباحايا هل دبيع لباتن للشم كده بس كده بيحكي معلنا هل دبيع لباتن يلح الباقي راح سيمتر لين في قال انت سو كل من مقرا مرك سؤال شو تاسع سؤال وش قاعد يسأل سؤال شو نادوا انت اسكين تاس سؤال اللي حادنا وحلو دري بيري اور سوير سكنه هاي ستا find the length in meter لكن كده متر هام صوصان صوبته محل تهاي حدون تلقى متر أهل واحد كلو الرادين اسمه جفتو سؤال شو كل حكته على وود راي الرادساء find the period of the pendulum period تيدا الرادي لين فيها أنت أو كلام دي سؤالي هو اللي مدين سؤال شو السديدة ده أرضي أنت بدل يسوي يدين أما لوق جروب يسوي يدين أربعة أنا كجواب if you double كأنت كجواب لكن سؤال شو كهرة يسمع كشقيه سؤال شو طلبات سؤال شو السديدة ده سكو حرم أو سؤال شو قدام بس أنا كده أنا هنا انت كلا اسف فوزي لك if you double سؤال شا صار بعينك جواب بس سؤال شنو قدام بس انا كده انه والسؤال شا تطبعات كده بحكي جواب هنا سؤال شا تطبعات وحال وود رفيري مك سؤال شا تطبعات وحال وود ري بيري اور كي عادي يا سهل جيد انا ترى عادي هذا لو قاعد انا اقاضه او متر بير سكند سكوير كا واي هي بيري كده بحال وود هي تي لينث المستند تبع تمان إزداد كليه أو سنتيمتر ولا طوعه وياي هاي وحال وودر بيريور صاهل وياي بيريور صاهل أنت على وودر سنتيمتر على سا بيريور تانس كبدل تمان إزداد على مركب محاو قيمينه بقول قيمه حين قلنا إبر تبع تمانية إزداد أو متر حياتي ده قاعدة عالية وكل المحيط هو two by radical L الله حس لي جيزان حقوله مثال هذا two by radical L ما قاعد سنا L ترى نقاط إبر تبع تمان إزداد وقاضوا لو قيمي جيدنا جيدنا واسقال دبع سديد ومتر بير سكند سكوير كا كده بالسؤال محايسة ما هنا سامر على هذا تو باي ده سيد وصقاط نقول رفتي لا والله أنا أسكو قيمينا هنا كده بحيد أنا كسارينا هاي سق إبر دبع توني سديد سقال دبع سديد يقول قيمي ترى صباح ليش عصباح هاي إبر دبع ميا أسكو رفت صار أسكو خلص عصباح هاي إبر دبع أبداً إله ترى بدنا نصوص عارض دنا ماشى على كسمينا كدي باللبضة اللي نقوله فبس نقوله في طيب اللبضة كهرس عكوس وبحاء تيجا كل من تعلى ده هاي إبر دبع إبر سدح إله تضوع بايدا نهدار توقوله سكرت هدار توسكنا في كرتا أفهم إذا زمان حتى هدار تو بايدا نقوله سيلفه دار تو بايك سيلفه دار تو حديك كرتا باي سكن أيا ديك كرتا وتيجي إنت أنا نصوص بحاء إصلاح كان مركز التاجية وحاربنا إن أن كجبنا كجوابنا مركز سؤال شو سدحاد وأرضي أنت بدل يسوي دينها سؤال شو سدحاد وحياته عدين لين في جاجا لا لقصة مايو what happened to the period to the what happened to this period period كايو محام كنا عايو سؤال شو صار بعدين كجواب مركز لين في جاجا عدين لا وكل ما هذا محام كنا عايو period كايا waa u jeeda fiiri leenfigaaga hadii laba laab laga dhigo period kaaga maxaa ku dhacaa tan aad daarto oo jawaabi kartaa su'aasha oo waxaad dhigi kartaa tiidada haday badatana way badan isku xirantaa isla badanahay tiidana qiimo badan ku soo baxay su'aashan aan markii jawaabina markaa leenfigaana laba laab aan ka dhiganeyna tirada hadda haysanay laba laab keenan ka dhiganeyna tan in laga sitir si su'aasha sideedada oo shaqaysan su'aashan sideedada iyo fiir oo su'aal aad u muhiimsan su'aashan sideedada maxaa lagu dhacay لين ثقين أنا جاوب حالي للسنتي تواني سنتيمتر سواء
لابلاب كريم ما قلنا بنيسان وصدنا يلح سنتيمتر متر أهان وبدل صدنا يلح لوق بقول له يعني قلنا إبر نبع صدنا يلح أو متر أهان هذا تيدينا غادي كال ال ال هاس بيجي جي يعني كلام انتهي تو باي سوقا ريدي كال له ال محنكو بداينا والله ونا إبر نبع صدنا يلح أو متر أهان واللوق يلي سقال نبع سداد أو متر برسكن سكويرك أهان كدي بلا بلا سكوير قيبي يعني كلام انتهي تو باي والله ونوف تايله تو باي وحن كده فرعنا حلو أمريكا حدا إبر دبع صدنا يلحق وحاسوقة بيننا سجال دبع سدير بس وياه إبر دبع حاسوقة بيننا إبر دبع صدنا يلحق لو قيبي محلنا هاي سجال دبع سدير وحاسوقة بيع ده أمريكا إبر دبع إبر صدنا يلحق حاسوقة بحاي إبر دبع إبر صدنا يلحق محلنا هاي تضرب سدح حاسوقة بيع كدي بسدة عادية لا والله نقوله فو نقوله فتم حلا الله ناصر بحاي إبر دبع إبر تضابة سدح طبعاً أفر أي ناصر بحاي محارع سينا لكده بسكن وحدة الرادينة محيطها تنحدة الرادينة وإبر دبع بحاي ناصر بحاي إبر ترى لها ناصر بحاي طبعاً وحلو يدي مركز سؤالش كوريس ترى ناصر بحاي محيط سؤالش تن كوريسي ترى ناصر بحاي محيط محسوس طبعا سؤالش التضابات ده سؤالش التضابات محاكو صابح سؤالش التضابات ناصر فينا نفونا يدنا هالمر انت على فينا بس انت اكو بدينا سؤالش التضابات لابد انا السبار برديق على هون تيدا وحي كلاب انت 2 باي ريديكال ال او لاوص من الجي عاد انا 2 باي واسوق على انا ريديكال لوقو نفتي ال تي هورا محايا هاد واتوالي زديد ايه طبعا وحانا هنا مرك توالي زديد وابر دبع طوان ابر دبع توالي زديد طبعا تانا وحاكو بدلينا إبر دبع توان زيد أو حاول قيبنا سجال دبع سديد سؤال هالمرة سكوا قيب لهون كده بيك على يسار تو باي نص وقت والله ورفتي إبر دبع توان سديد وقيب سجال دبع سديد ترى دي صباح دي سوشك عصباح عكوس صباح إبر دبع إبر حال عن قاضين إبر دبع إبر حال ترى أن ترى عن قاضو قاض قاض إبر حال سديد سدح له سديد سدح له طبعا حق قالني كوب لبس الدعاء فرشان طبعا أقول لبس الدعاء فرشان بس إنت أصلا قال هنا كذي بلبس أنا أقوله في مكة لبس كله في وقوله في لبس عكوسة بحالنا هاي إبر دبع إبر سدح له صمان أو حصاب حيتم حيهات سكن على رأسينا هاي باي سكن صمان باي أنا كتبين باي كتب سكن ويا سؤالش أمرك واسكو سؤالش قدام بس كل اللي أفهمك التامه سؤالش طلبات مرك عن كشة قيني لين في جينا وحوها طبعاً يسديد سنتيمتر أو كريه أيوها لين في جينا طبعاً يسديد كريه أو سنتيمتر أيوها مرك عن كشة قيني لين في جينا تيردي عن كوسو بدلني وقدام بينه حكوسو بحاي إبر نبي إبر صدني يلح باي سكن باي أنا بسيط فكرت أدار دار واسكنا فكرة تواش هكذا لين في جينا مرك لا بلاب لجسمه أو طبعاً يسديد وها لبا عن كل فنوس سؤالش دلاده وحينوصل بحتي دين إبر لب إبر تضابط سدح أفر لبا لا نسبر بردي لبا تي نسبر بردي مارك تي دي أروح أكوسو بع إبر لب إبر سدح طنا حصو بع إبر لب إبر تضابط لبا لا تري يا بدن وحاب بدن تي هروي يرتاح تندم بنا وي بدن تاع سيدا درت إذا وحال وراه لين في جينا مارك هديك دبل لا قد يوم حاكو دع بيريور وحلينا هاي سؤالش جوابتي دار نمو وحلينا if you double the length so on if you double the length حلينا هاي the period period كواتي so on the period محي سمينا يساعدنا will increase قرار كاملو جدا the period will increase محي سمينا مركا وحلينا هاي the period will increase تيدا هذا قيمة كورنا هاي مانا سببته محيط هاي سببته محيط هاي تيدا هي لينفيكا direct proportional squeeze يعني قلت أصلا هذا تيدا هم بدوت لينفيكا نوابضانا مركا if you double the length هذه لينفيكا سي كورديسا ما لابلاب أكو سميسو the period will increase period كاو كوردي دونا محانا عدينا يتم في رواتنا سديداد إبر دبع إبر تضبط تانا محايا كو قرنا إبر دبع إبر سدح مركسيا درتي محلينا هاي تيدا
your length figure directly proportional and your square here more. So as you enter balance, so you so as the other here. So as you click to what are the application is some symbol. Application is your Korean. So as you click to what is the length of the pendulum period ever the date. Inta the Korean marka. Inta uharra marka. Exercise aku xigo oo exercise ka qayb badan u leh insha Allah qaybta xigta ayadana waa soo gelin doona intaan waxa rajaynaa in dhamaantiin wada fahanteen ardaydii si go qaabka go isoo dhamaantiin ka wada faa'iideystaan asxaabtiina asii wada gaarsiisan aad iyo aad ii salaamaya assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh.